السلام عليكم ملګرو ما ختنیش نرای پیره ده دین آباد بیا ډبلی پیری به خبر ده نرای پیره بازار ده او جو باجا جو سیره غړې مشر تھا تاج بخپل ډوم باندې گزار کای سیرے گاڑی میں شرط رکھتا آج پر ڈومبانے گزار دا گولے تیرے کنا بیلا تنے بھی ڈانس بانے گا ٹھلی رکھا میرا پیرا تھا گن تالا کے خلق راغ میں گھر میں مکھا لو بھی وہ مارا شروع تھا اور پسی دری لو بھی نوری شروع کی چکم خستا ہو گھر مرو بھائی میں ان شاء اللہ زو نرائے پیری سلام مڑم گزار دیر کی مت گزار سیرے غاڑے مشر تو گزار کئی سرتاج نرائے پیری سلام گزار دے اڑم گزار دے گرو جی سے کی نرائے پیری سلام مڑم گزار دے قیمتی گزار دے سیرے غاڑی سرتاج بخل گزار کئی نرائے پیروڑا نور ویڈیو دے رسو افضل ٹھیک ہے کینیڈا بلے پیرے لبا خاک تخ کر پکر روانا دا زبردست انداز سرا